يلا زهرة زنقنة من كرماشان. كرماشان قديمة تاريخية ما تخلص بيوم ويومين. احنا هسه بكرماشان. الصراحة جينا جولة بالأقدام حتى نشوفكم كرماشان إيسا إما وباهاتينا پیاده كيمن وناو كرماشان تا خدا نیش تماشا كان چي هسه إما إيسا چي من مسجد الشافعي. احنا هسه جينا بالأقدام حتى أشوفكم المسجد الشافعي، راح آخذكم الجولة بالمسجد الشافعي. هذا المسجد لأهل السنة، هذا المسجد لأهل السنة. شو من هنا؟ راح اخذكم وياي بجولة داخل المسجد الشافعي في كرماشان. هذا المسجد لأهل السنة، محد مساجد أهل السنة في كرماشان. راح اشوفكم هاي التحفة المعمارية. هذا القباليان. وياكم زهرة زنقنة من كرماشان. هسه احنا جايين بدنا نصور لكم المسجد الشافعي، المسجد الشافعي لأهل السنة من داخل كرماشان، مسجد قديم. إما إسلنا وشاري كرماشان يا مسجد الشافعي، مسجد أهل السنة، مسجد گورا قشنگ رسمی بگیره، عکسی بگیره، شو رسمی بگیره.